جیکب آباد ءَ تھانہ سٹی ءِ حد ءُ بند ءِ صدر بازار ءَ چہ یک مردمے ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار سکھر ءِ رہائشی خان محمد ءِ نام ءَ چہ بیتگ۔ جیکب آباد ءَ تھانہ سٹی ءِ حد ءُ بند ءِ صدر بازار ءَ چہ یک مردمے ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار سکھر ءِ رہائشی خان محمد ءِ نام ءَ چہ بیتگ۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی وجیہ، بالکل کسے جیکب آباد ءِ سٹی تھانہ حدود ءِ صدر بازار ءَ کسے یک نوجوانے لاش کسے دست کپتا، ہما کسے لاش کسے کپتا، ہما کسے علاقہ کسے ہما دی کہ ما دکانداراں کسے پولیس ءَ اطلاع دے، پولیس کسے موقع سرا ہما ضروری کاروائی خاطر جیکب آباد ءِ سول اسپتال ءَ منتقل کنگ بیسہ۔ جنین ہمائی کسے شناخت کسے ہما خان محمد بی ہما کسے جنین دومی طرف پولیس آئی جنین پوسٹ مارٹم کسے خبر سی کہ ہمیشی واقعہ بیسہ۔ جی دیا۔ باز باز منتوار۔